Alors, l'exercice qu'on va faire aujourd'hui, c'est à vous de faire et après, on va corriger l'exercice. Donc, c'est exercice 4. Alors, c'est exercice 4. Alors, monsieur, vous devrez écrire la donnée avec le document 1. أكيد مش هنرسم يعني علبة التانك نحن حطيناها هيك بالسؤال. بنرسم التابلو, c'est le document 1. Et après, on va écrire les questions. Yalla, commencez à écrire l'exercice 4. Je répète, c'est à vous de faire, c'est à vous de résoudre l'exercice 4. Monsieur, on écrit le paragraphe. Oui, bien sûr, avec le tableau. Bonjour, monsieur. Bonjour. Yalla, monsieur, on a travaillé avec l'exercice 4. C'est à vous d'écrire l'exercice et à répondre aux questions. Mais Estès, c'est quoi la question? يلا بس نخلص نقل هيدي الباج بحط لكم دوزيام باج. Ok. Adam a préparé 3 solutions, dont 3 béchers différents, A, B et C. Chacun d'eux contient 250 ml d'eau et une certaine quantité de jus en poudre, TAN. Comme représenté le document 1 ci-dessous. Bonjour. Bonjour. تيا انت فتحت الكاميرا استاذ. Tia, on a préparé l'exercice 4. Alors, sur le cahier, écrire la donnée et le document 1, tracer le tableau du document 1 pour faire les exercices. Dépêche-toi, Tia. Ok. Monsieur, l'Internet chez moi est très faible. Si je n'ai pas
أستاذ المرة اللي فاتت بيكون عن الإنترنت كتير ضعيف. Oui, Estelle, je fais. خلصنا نقل الاكزرسيس الدوني. Non. Non. Oui. يلا dépêchez-vous. Fini. Yeah. C'est la partie 1, 2, 3, 3, 1, 3, 2. Yalla, écrire les questions et c'est à vous, monsieur, de répondre à ces questions. Pendant ce temps, je veux prendre l'appel. أحمد حرب منه موجود. تياوي. جاد موجود. جنان موجودة. جواد حمدان نو. حسن مروي موجود ولا لا؟ صح. سين Oui. أسعد لا. ياسمين طيبة موجودة. يارا وي. هادي حمدان موجود. نور سويدان. Oui, présente. اوكي. نور جواد. سافا. Oui. ميرا. نو. مهدي. Monsieur. مهدي. Oui, monsieur. سافا. ملك جفال. ملك عيديب موجود. محمد موسى موجود. محمد كريم وي. لين شلهوب موجودة. قاسم وي. بلحص موجود. علي طحطح موجود. علي سكايكينو. أستاذ حاجتك هل قال إنه راح عند حكيم السنان اوكي. الحكيم. سلام. سيرين فرحات وسيرين خلف. سيرين خلف موجودة. سيرين فرحات نو. Oui, Estelle. اوكي. Monsieur, فيك ترجعها زهرة. شوي لورا؟ يلا استاذ. dépêche-toi. Monsieur خلص. يلا. Racha, vous devrez écrire les réponses, pas orales. ابعت لك اياهم. Oui, على الشات. اوكي. استاذ يعني بنكتب لك الاجوبه بنبعت لك اياهم على الشات مش هيك؟ صح. فعشان أوكي. هيك اكتبون على الدفتر عشان بس تفوتوا على الشات ما تظهروا من الشات ويروح الكتيبه. وبتبعتوا كل الريبونس مع بعضهم استاذ، مش تبعتوا نيمغو كل نيمغو لحال. يعني تحطوا 1 2 3 1 3 2 تكتبوهم كلهم. Mais au début, vous devrez écrire les questions sur le cahier. استاذ سنوتي ولا لا؟ هيدا شغلي انا يا استاذ، ما هيك؟ هلا لو مش نوتي بس اكيد في بلس، مثل ما انه في الطلاب اللي مش حتشارك مش حتبعت الريبونس، معناتها هودي ما عم بيشتغلوا، يعني بس نعمل الامتحان الجاي ما بياخذوا بلس. استاذ البارتيسيباسيون اورال خلال الشرح وخلال حل الاسئله هذا كله عليه علامات.
ما هن معروفين مين الطلاب يلي دائما عم بيشاركوا، معروف مين مش عم بيشارك. طب هالمره خلينا نشتغل اكري، بركي بار اكري الاكثر بصيروا يشاركوا، انه في ناس دغري بتلاقي الريبونس، في ناس بدها وقت تفكر فيه. هيك عم بعطي مجال للكل لحتى يفرجي ويثبت انه هو كمان بده يشارك. استاذ انا هلا عم بعملها ورقه برجع ببعث لك اياهم. كون فو فولي. بس استاذ هلا 1:25 ماكسيموم 1:33 ما عادش باخذ ولا ريبونس، فاذا اسرع نكتب دغري على الشات. طيب استاذ بس مثلا يعني مثلا بس رقم كده 2 اذا نقول لك اكوز او نو اكوز نكتب لك لا سوليسيون ايه هيك ولا بس دغري نكتب لك اذا اكوز او نو اكوز؟ ما بيأثر هون، بقبل ريبونس يعني دغري بكلمه، مش ضروري تعطوني اوكي. ريبونس كومبليت. سافا. استاذ فيك تطلع لفوق شوي؟ هيا هيدي شو بدك؟ بدك هون هيدي الباج؟ بدي التابلو بدي اشوفه. ليه بعدك ما كتبت التابلو؟ لا في اخر وحده ما كتبتها. بروكوا رشا؟ ما لحقت خلص يلا خلص. دبش توا. استاذ هون قصدك على concentration massique؟ بيان سور. اوكي. نحن بكلاس 7 هلا في عندي كونسنتراسيون تاني، بس نحن اكيد بالكلاس 7 نحن بنشتغل كونسنتراسيون ماسيك. وي. مسيو بالغلط بعت لك إجابة وحدة. اوكي قاسم فيها اتونسيون. سافا كفي. مسيو في أعمل نيميرو إنه بلش بالنيميرو 2. وي وي خلص استاذ سافا. هذا بالغلط. شباب صباي ما حدا يكبس انتر لنخلص، بس تخلصوا كل الريبونس اكتبوا انتر، بس تخلصوا نيميرو 1 ما بأثر حطوا سلاش اوكي وكفوا نيميرو 2، مش ضروري تنزلوا على السطر.
أستاذ كنت كتبيتها كلها بس بالغلط كتبت وراحوا برجع بكتب من الأول. نو طيب أستاذ فيك تنطر شوي كرمال بالغلط راحوا عندي بس لا أرجع أكتبهم أبعتهم. ما بأثر أستاذ. نور سويدان نيميرو 1 خلصنا داكور. اوكي. Monsieur, qu'est-ce qu'on met au lieu de la division, du symbole de la سلاش. division? حط السلاش. هيدي الشحطة اللي بتيجي اللوقة. Oui. اوكي. هلا نور السويدان ما في داعي كنت تحطي لي سوليوشن 1 سوليوشن 2 سوليوشن 3 ما هني نفس الشيء اوكي. اوكي مسيو. سيرين توجور بس نقول بريسيزي. بريسيزي يعني افيك جوستيفيكاسيون استاذ. انتبهوا دائما للفيرب داكسيون. دائما انتبهوا للفيرب داكسيون. يعني لازم اقول كانت. لازم ننتبه للفيرب داكسيون يا استاذ. ايه اساس انا حطيت. ماشي. ما حطيت جوستيفيكاسيون يا سيرين بالبارتي 3 حسن مروي عملت ال1 وال2 سافا 3 1 سافا يعني 3 1 بعد ناقصه شيء صغير يا حسن وال3 2 سي تري بيان. زهرة ال1 وال2 سافا 3 ال3 بعد بدنا الجوستيفيكاسيون. Monsieur, j'ai pas de justification. كمان مثل حسن بعد ناقص شيء بسيط. هلا انتبهي بس بالتروا وي الزهرة انتبهي استاذ بالكالكول باليونيتي نحن بدنا نحول من ملي لتر للتر. Monsieur, يعني لازم أعمل diviser par 1000. وي اللي نشلهوب بالبارتي 3 2 ظبطيه. شوفي شو عاملي خطأ بال3 2 رجعي ظبطيه وبعتي لي اياه لل3 2. يلا استاذ. اوكي. أستاذ بدنا سؤال هلا كاتر صح؟ اوكي. نعم. أستاذ نعم. أنا عم ضلهم ظهروني فكان بدي بعت لك أنا الأسئلة اللي عملتهم بس ظهروني فيني بعت لك إياهم هلا؟ وي رشا. أوكي. انا شفتك انه عم تظهر وبتفوتي صافا استاذ. لما بعتي ريبونس بعرف انك دائما بتشتغلي ودائما بتعطي ريبونس. ماشي الحال.
اوكي اذا في بروبلم دو كونكسيون مش معناتها انه انت ما عم بتشاركي. سافا استاذ. اوكي طيب شباب وصبايا، مين بعد عنده ريبونس؟ أنا مسيو. يلا أستاذ دفشوا. مو في ابعتها هلا. أستاذ بعت لك يا سافا. أستاذ شفتوا بعت لك سيرين؟ ريبونس سيرين إلك. شفتوا؟ برافو سيرين. يعني بالمبدأ سافا تري بيان. وي يارا بعتت لي الريبونس. كمان يارا 3 1 بعد بده هيك نكزه صغيره. يارا انتبهي لي بال 3 2 ظبط الكالكول واعملي كونفرتير. داكور. أستاذ أنا 3 ظبطتها. شوفها. لين بعد بدنا نعمل كونفرتير من ملي لتر وي. لتر. نور جواد سافا. بعد عندي البارتي 3 1 بده كمان شي تظبيط. ال 3 2 سي تري بيان. برافو. طيب. Alors, merci pour votre travail. On va commencer à écrire les réponses. Yalla, rapidement pour ne pas perdre de temps. Alors, مسيو نعم. أستاذ أنا عملتهم كلهم بس ما لحقت أبعت لك آخر سؤال. ما بأسش، ماشي الحال استاذ، يعطيكم العافية. مسيو وي. أنا كنت عامل كل الأسئلة، كان بدي أبعت لك إياهم بس راح عندي الإنترنت وبس فتت لقيت كل الأجوبة رايحين. اوكي ماشي الحال. رشا بس آخر بارتي 3 2 الكونسنتراسيون massique انتبهي كيف نعمل convertir. C'est divisé par 1000 pas par 100. Le volume pour transformer de millilitres à litre. يلا. Merci كتير لكم استاذ. Donc indiquez le soluté. Le soluté c'est poudre en tank. يعني c'est le بودرة tank. التانج. solvant Solvant. Le solvant est Tank et le L'eau. solvant et l'eau. L'eau. Indiquez la nature des solutions préparées. Ce sont des solutions aqueuse car le solvant aqueuse, est car le Aqueuse. solvant est l'eau. Solution aqueuse. merci car le Car le solvant solvant est l'eau. Et l'eau. car le solvant est l'eau. Selon le document 1, أستاذ j'ai converti. C'est d'accord juste. Lynn, merci, ça va, Michel Hal, bravo. De Yeah. rien. Précisez la solution la plus concentrée. Estelle, هون كلكم قلتوا لي c'est la solution dans C, dans le bécher C, car il contient la plus grande quantité de poudre. بس بدنا ننتبه يا استاذ انه الفوليوم هو ذاته égal 250 بالتروا bécher. فاذا بدي اقول car dans le même volume la quantité en C est la plus grande. بدكم تحددوا انه بالتروا bécher عندي même volume du solvant اللي هو الأو. Donc la solution Oui, أساسا هيك قلت. La Monsieur, j'ai pas solution. compris. Écrire la réponse. Hein? La solution la plus. شو قال لي هون sans calcul. La plus concentrée est en C. Car dans le même volume, il y a le 250 millilitres. Dans C, on a mis, on met la quantité la plus grande en C.
Dans le même volume, on met la quantité la plus grande en C. Quelle quantité? La quantité de soluté. Calculez la concentration de la solution la plus concentrée. Cm égale masse de soluté. كرمال إذا ما بدي أعطيها définition عشان في اكتبها هون sur volume de solvant. في يقول solvant في يقول solution. C'est en litres. Alors, le V égale 250 millilitres. C'est divisé par 1000 est égal à 0,25 litres. Donc, c'est égal à la masse, c'est 10 grammes sur 0,25 litres égale 40 grammes par litre. Merci pour votre travail, monsieur. Il nous reste les parties 4 et 5, on va le faire, Yalla, lorsque vous terminez d'écrire les réponses. Si la partie 4 et 5, on t'envoie Esthèse? Non, ça va, on va faire les parties 4 et 5 rapidement pour écrire, pour recopier ça sur le cahier rapidement. Monsieur, نعم. ما فهمت بالبارتي بالنيميرو 3 1 لا قلنا dans le même volume 250 millilitres. لأنه أستاذ ممكن أنا بالبشار كون حطيت لك مثلا 200 ملليلتر، ممكن بالبي حط لك 150، ممكن بالسي حط لك 100. فهون ما في يتكل بس على الكونتيتي، هون المفروض أنا أعمل كالكول، بس لأنه عندي نفس الفوليوم دو لو فأكيد مين بحدد وين السوليوشن لو بلو كونسونتري؟ هي الكونتيتي للسوليتي. انتبهت كيف يا أستاذ ولا بعد؟ Oui, oui. اوكي. يلا خلصنا نقل؟ Non, monsieur, là. Oui. Monsieur, شاهد الكلمة لحد 250 مليلتر. On met J'ai fini.
Yeah. Les parties 4 et 5. Quand Adam a préparé les 3 solutions A, B et C, il a oublié de les étiqueter. Les 3 solutions sont représentées dans le document ci-dessous. فإذا لما هو حضر السوليوشن A, B et C نسي يا أستاذ يكتب مين ال A ومين ال B ومين ال C. Les 3 solutions sont représentées dans le document ci-dessous. En se référant au document 1, بالاعتماد على document 1, aider Adam à étiqueter les 3 péchés en utilisant les lettres A, B et C. Yalla, qui a une réponse? Monsieur, moi أستاذ moi, moi Levez la main. أستاذ moi. بدك تعيد السؤال؟ عم بيقلنا استاذ هي السؤال قدامكم شو بدي اعيد؟ بدي اخذ انا علي طحطح. oui, أستاذ. أنه أستاذ قال لي A, B et C. وي اي بالشيغ لازم هو الA، اي بالشيغ الB واي بالشيغ الC. أستاذ ال A هي بالنص. شو ال B يعني هي A هي اللي بالنص؟ هيدي البالشيغ A. خليني اشوف وي. بس يا استاذ بالترتيب كيف كانوا. اوكي يلا. هيدي الA. وين الB؟ Et B c'est le français. C'est pas trop le noir. يعني اي وحده الB؟ أستاذ الحد. ما اثنيناتهم حد الA يا علي. Déjà. اللي on a écrit. هيدي B. اوكي علي برافو. فاذا هيدي C. تري Le بيان. noir c'est. فاذا الاستاذ من خلال الكولور قدرنا نعرف مين الA ومين الB والC. Adam a ajouté 5 grammes de jus en poudre, يعني tank, au bécher A, tandis que sa mère a ajouté 50 millilitres d'eau au bécher C. Faire correspondre chaque mot de la colonne A avec son énoncé approprié dans la colonne B pour former une déclaration complète. Adam a ajouté 5 grammes de jus en poudre. Donc, Adam a dilué la solution ou a concentré la solution? je peux concentrer monsieur, Concentré. à concentrer. Concentrer la solution. La mère Car de il a Adam ajouté du solide. a dilué A dilué la la solution. Merci pour votre attention, monsieur. S'il vous plaît, اعملوا سكرين شوت لهيدي الباج كرمال تنقلوها عندكم على الدفتر. برافو عليكم، شطورين. يعطيكم العافية. باي باي. Monsieur, خلصنا الشابيتر. نعم. Au revoir, monsieur. يلا au revoir. باي باي. Au revoir. اعملوا سكرين شوت. Ah, اوكي. je dis. Oui. Au revoir. Au revoir.